les gens qui sont présents. On s'excuse. عندنا لا صونو بالك تقولوا ما كاينش بصح الله غالب عندنا واحد قالنا باللي تمشي بلا باتريه تمشي بالخيط برك. معليش. Chacun va dire un mot. L'essentiel que les gens ils sont présents. Merci barakallahu fikum. On est quoi? On est une vingtaine hein? معليش احنا on remercie les gens اللي راهم هنا. Merci beaucoup. D'être présent pour l'Algérie bien sûr. On est tous là pour l'Algérie. واحد ما عنده un autre objectif. Ça c'est la génération Inch'Allah. Ça c'est un peu de tout. Voilà, un peu de tout. Donc merci d'être venu et d'avoir répondu. ومعليش احنا على بالنا بلي الناس اللي ما جاوش معليش بارك الله فيكم. L'essentiel كاين الناس تخدم. Aujourd'hui aussi il y a le vote européen, c'est ça. Il y a le vote. La fête des mères aussi. معليش البركة في القليل كما نقولوا. Voilà, et j'aimerais bien passer la parole. Voilà. اللي يحب يتكلم اللي يحب. Voilà. ما ناش طالقينهم كل حد حتى يخرج الحمار تاع بن صالح والقايد صالح. Ou déjà on a gagné, on a fait un grand pas. Il n'y aura pas les élections le 4 juillet. Vous savez pourquoi hein? ما كانش لا ما كانش باسكو نقول لكم عليها. Hier البارح كان الديرني ديلي وما كان حتى مترشح. Il y a aucun candidat donc c'est bête. Donc le Conseil constitutionnel il a décrété qu'il y a mais normalement ما كانش. ما كانش الانتخابات ديال العصابات ديال السراقين. الانتخابات ديال العصابات. Qui veut dire un mot? Attends, برك حنا moi j'ai fait les slogans, les nouveaux slogans qu'on a fait. هاوليك اللي يقول لك حنا ماناش مع الجيش. حنا مع الجيش. الشعب الجزائري مع الجيش لكن ماشي مع القايد صالح. حنا نحترموا الجيش هذا اللي راه في التيران وما نحترموش قايد صالح الملياردير. وهذو ولاد الحرام ماشي ولاد الحلال. فوالا هذو فخامة الشعب الجزائري. وتحياتنا الناس خنشلة التيفو هذا. فوالا تحياتنا 48 ولاية لي 48 ديبارتمون يا لا كوميونيتي الجيريان. الله يرحم اللي مات والله يرحم خونا نبيل تاع باينام. جو لو روندي اوماج في اللايف. ربي يرحمه. الله يرحمه. وهذا القايد صالح فوالا سكون تو دوموند. طبق لنا الماده 7 8 من لا كونستيتيسيون ومن بعد روح هضر معنا ولا ديكاج ولا تربح روح ريتريت. فوالا هيا سي كي نو دي عندنا ان انفيتي دونير. Monsieur voulait dire quelque chose là? Oui, Joseph, oui. Si, Joseph, il a quelque chose à dire. Allez, vas-y. Que les jeunes mangent un peu mieux et qu'ils s'amusent un peu parce qu'ils ne s'amusent pas, je le sais. Merci. Abbas, Dalila, tu veux? Oui, on est là parce qu'on est toujours mobilisé, on ne veut pas lâcher, on est toujours présent et on veut notre Algérie nouvelle, libre, démocratique et populaire. Et on a tout le cœur pour l'Algérie parce que c'est notre pays et on l'aime. ان شاء الله. هاكي دليلة يهضروا لنا شويه بالعربيه. واحد يهضر فرنسي وواحد بالعربيه. نحاو كاع عباد صالح روح خطينا. غادي نقول البارول. السلام عليكم. غادي نهضر هضره تاع ان جورناليست قال لك كاين ان فيلوزوف il a dit une révolution à moitié elle nous enfonce de pire en pire. الغالب on doit continuer le combat. même si كرانا قلال مي اون دوا كونتينيو خاطر والله يا راكم تسمعوا يا حنا الجزائريين يكون غادي نحبسوا غادي اون فالا بي شير تري شير. الله غالب اون اي كونداني لو كوتو الى لا غوش دونك نكملوا كيما هكا. اون فو با سو ديكوراجي ميم سي كو رمضان ومور رمضان والصيف. وكاينه حاجه باش نقولها لكم هذا البوفوار اللي تونغاسيني دوبوي 62 ماهوش سهل باش ينقلع. الله غالب سي نورمال. النهار الاول فو بريفوار. انا كنت عارف بلي غادي نقعدوا بالك 6 موا بالك 8 موا معليش نقعدوا لابا اون اني نقعدوا كيما هكا. اون دوا كونتينيو لو كومبا. هما قعدوا 20 سنه هنا نقعدوا ديكوراجي. يعطيك الصحة. بارك الله فيكم. كاين ناس رجال جولي ابلوديسي لا. بارك الله فيكم. سون زوبلي كاين ناس اللي راهم يروحوا لالجي راهم يروحوا 2 جوغ لافونس يباتوا في الطريق مساكين. Regardez le sacrifice تاع الناس كي صار يضحي بنفوسها. وراحوا حراقه في دي بارك. ومرداس. الور كو تشوف واحد يسكن 100 متر على المانيفيستاسيون ما يخرج. اللهم استاذ نقول لكم كيما بون كونتينياسيون وفيت دي كوراج ان شاء الله دو بلوس ان بلوس. وي. مسيو اللي يحب سيكسبريمي. جوزيف. تفضل خويا. فيصل. سلام. عندي ميساج واحد برك ميساج واحد هو ما نتلفوش الهدف تاعنا الاول. يفو با رونتري في المتاهات. دوكا شاك فوا راه كيكون سوجي ويبقى لا ديسكسيون عليه ويبقى خرجوا لنا دي اكسبرسيون خرجوا وحبوا يديروا التفرقه بين
بين الشعب الجزائري، قبائل، عرب، شاويه اكسيتيرا. اشاك فوا راهم يخرجوا في دي سوجي هكذايا باش يبدلوا لنا المسار تاع المطالب. يفو با ندخلوا كاع في هذا لي ديتاي هذوما. يبقى لوبجيكتيف الاول اللي خرجنا عليه، لوبجيكتيف الاول. الوغ تو سكي ا كوتي غاست ا كوتي، اون غاست فوكاليزي على لوبجيكتيف الاول هو يتنحاو. ما راناش حابسين. مي كي يقولوا يتنحاو كاع سوف لا بورت ا نيمبورت كوا. مي لوبجيكتيف درك هو ماشي السيستم هذا اللي شونجمون دي سيستم. نو ماشي السيستم هذا اللي ينظم الانتخابات الجايه، لانه واش يصرى بين اليوم والانتخابات الجايه، جميع اللي يمثل النظام من اليوم للانتخابات الجايه هو مؤقت، ماهوش راح يقعد. اللي يبريزونتي دوك مؤقت كيما هضرنا من الاول، يحطوا ا بي سي دي مش عارف شكون، مي هذا مؤقت. احنا ما نقدروش دوك يخرجوا الليليت تاعنا باش يمثلوا مع هذا النظام، مع السيستم الانتقاليه، لانه سي سويسيد بوليتيك. وي ليليت يقعد في بلاصتو، تجي حكومه مؤقته اللي رانا نهضروا عليها، اللي الانتقاليه صحيح، الانتقاليه لانها انتقاليه مؤقته، ما تقدرش تبريزونتي اي بوست ابري لي زيليكسيون. هذه هي. السلام عليكم. سلام. صحيت. Tata, t'as quelque chose à dire? C'est votre tour. Qu'est-ce que tu dis? Allez, Fatima, t'as Vas-y, je t'en prie. Non, moi ce que je voulais dire, c'est que moi je suis allée à Aïn Amenas quand il y a eu le site gazier, tout ça, on m'avait invité. J'ai vu des gamins de 20 ans tout le long de la route avec des armes et tout. J'ai félicité les soldats algériens. L'armée, je veux dire, du plus petit jusqu'au plus grand, c'est l'armée. L'armée a fait beaucoup pour notre pays, mais ce Gaïd Saleh, il a fait son temps. C'est une personne âgée, normalement, elle devrait être dans une EHPAD. Dans une EHPAD, voilà, ça serait mieux pour lui. Mais qu'on dise on est contre l'armée, on a besoin de l'armée, nos frontières sont dans la mer. On a le Mali en bas, on a nos amis de chaque côté de la Méditerranée qui sont contre nous. Donc tout ça, s'il n'y a pas l'armée, on n'est pas grand-chose. On est avec l'armée, mais pas avec Gaïd Saleh. C'est ça que les gens ما فهموش، يقول لك راكم ضد الجيش. الجيش تاعنا، الجيش تاعنا. Moi, je vois des gamins de 20 ans sous le soleil, 60 degrés à l'ombre, avec des armes comme ça sur le site de Aïn Amenas. Moi, j'étais choquée. J'ai dit, mais on a de la chance inouïe d'avoir de la jeunesse en Algérie. C'est la matière grise. Les jeunes, c'est une richesse, nos jeunes. Et ils sont volontaires, c'est des guerriers, les Algériens. Bien sûr. J'ai jamais vu un Algérien baisser la tête ou embrasser les mains de quelqu'un. C'est un guerrier. Donc les guerriers, ils doivent continuer le combat, ils doivent rester ici. Tous les dimanches, on vient et on dit à nos amis de venir aussi. Il faut que nos amis se rendent compte qu'on ne fait pas ça pour rien. Parce qu'on aime profondément le pays, c'est le pays qu'on aime. Alors ce pays, on doit le défendre à tout prix. Quelle que soit notre culture, notre ville et tout ça. L'Algérie, elle est différente, mais tellement semblable. Ils se ressemblent, les Algériens. Ils ne se laissent pas faire, c'est un peuple de guerriers. Moi j'ai toujours dit c'est des guerriers. C'est le NIF ça. السلام عليكم. كوم جي دي تو تالور يحاولوا باش واحد يكون يحل راسو مليح، يحل عيني مليح، قلبه مليح، باسكو كاين كيك شوز كي فا با، باسكو اون تران دو ديفيزي الحراك، باسكو قاعدين يديروا في حوايج فريمون. باغ اكزومبل عندك جي في ان فيديو يا 24 كار ابارامون جاو في برج، قال لك الناس هذوما اللي ضد الحراك، اللي ضد الحراك على واش خاطرش اخرين يقولوا الجيش خوا اخرين يقولوا مثلا اللي مع كونتر قايد صالح، اللي مع القايد صالح كونتر قايد صالح، وبقاو يديروا في البلبله ويقسموا. دونك هذه حاجه ديجا بدات تظهر بعد ديجا، هذه مالوريزمون كاع ما قابها، راهم يديروا نابورت كوا بور ديفيزي الحراك، بور ديفيزي لي مانيفيستاسيون. فوالا دونك لازم واش هي الشعب الجزائري لازم يكون يعني يقظ، ورزمو الحمد لله الناس فايقين ديجا ما يهضروا عليها. الفو با كي تومب دون لو بياج، لازم يكونوا فايقين واعيين وما يتاحوش في البياج. اتونسيون اتونسيون اتونسيون.
ديجا هم قاعدين يشوفوا با مال دو شوز كيما لي زاريستاسيون تو سا. في لو فوندردي ديرني يزون بلوكي كومبليتمون ساحه البريد المركزي. على واش؟ حطوا لهم لا بوليس قدام باش يافرونتيهم مع الشعب، على واش سي بروفوكاسيون باش يخليو حتى الشعب كانوا ماشي هي ما بين الشعب كان يخطب واحد يتفرج في بعضهم. ها مثلا في البريد المركزي وانا هنا يشوفهم بعضنا نهضروا ايتو اون ديسكوت في دي سوغون من هنايا. دركا واش عادوا يديروا؟ قفلوها، داروا البوليسيه مساكن. لي بوليسيه مساكن حتى هما شعب مسكين بسيط راهم يعني بهم ربي رمضان حتى هما صايمين باش يفرونتيو للشعب، يفرونتيو مع الشعب ويوقعوا مشاكل من هنايا. وهذو هما اللي يفتشوا عليهم ويولي استفزاز وبروفوكاسيون الشعب. فوالا ربي يقدر الخير. ربي يجيب الخير خويا. Bon, il faut continuer, il ne faut pas décourager et garder toujours l'objectif et le système il ne doit pas participer aux élections algériennes parce que c'est un système corrompu. Déjà il a prouvé dans le passé la fraude تاعو. Il ne peut pas واحد fraudeur يبقى طول حياته fraudeur. Au Canada par exemple, lorsqu'effectivement les gens qui ont demandé l'asile là-bas, ils ont menti. Ils n'ont pas parce qu'un menteur il prend un menteur. Des fraudeurs ils prennent des fraudeurs. Ils ne peuvent pas organiser des élections شفافة و transparentes prochainement. اسمها الفاسد ما يقدرش يحارب الفساد. بارك الله فيك. Avec des gens وجوه جديدة provisoirement حتى يديروا des élections transparentes و vive l'Algérie. ان شاء الله. شكون اللي حاب يهضر؟ هذا تفضل. ماذا بك تهضر بالقبيليه؟ ما بكش ما يهضروا شويه بالقبيليه؟ هاي خلاص باش يفهموا عندنا جماعه. واش نحب نفهم؟ لازم الشعب لازم ينطق بواحد كلمه: السقوط النظام عسكري. المشكل في الجزائر هو مشكل النظام عسكري. نعطيكم مثال: قايد صلاح كان في الحكم بوتفليقه اكزاكتومون 20 طون هما اللي جابوا بوتفليقه اكزاكتومون. بعد لو ريشاك بوليتيك داو شوفوا البلاد وين داوها الواد. ها يا سي قايد جاب حكم جنرال فلان معلم فلان هذا هو البروبليم تاعكم. هايا الحبس. Il a fait un coup d'état anticonstitutionnel. Gaïd Salah, avec son équipe, il a fait un coup d'état anticonstitutionnel. داري انقلاب ضد شعب الجزائر، ماش ضد جماعة التوفيق. ها هو مشكل. كي نقولوا مثال الجيش هذا تاعنا، وي الارمي الجزائري سانو ماشي كي سات ارمي. شكون هو النظام؟ شكون هذا النظام؟ قايد صالح هذا خرج ضد 40 مليون هذا. دونك فو ان غوفرمون دو ترانزيسيون، حكومة مؤقتة هي اللي تنظم الانتخابات وتنظم الدستور، la constitution pour gouverner une Algérie démocratique et libre. مي ولكن ماهيش سهلة، باسكو الحكومة الجزائر هذا النظام ديكتاتوريا. كاين لي بيسونس معاه، كاين فرنسا وكاين الروس، ما تنساوش الروس بوتين. هاو لا سيري سي بوتين كي لا في اكزاكتومون سي لي ميم بروبليم. الشعب سوريا نهض باش يدير ديمقراطيه ينوض على الحقوق تاعها. الروس واش قالتوا لي نظام عسكري لا سيري البحثيزم، قالوا الباسيست قالوا قعد الثم. ها واش صرا اكزاكتومون. دونك les Algériens il faut qu'ils comprennent une chose: il faut pour qu'il y aura une démocratie il faut qu'il y ait une justice indépendante عادلة مستقلة. Si il n'a pas ça tu peux rien faire. ينحي توفيقي ولا جنرال اخرى، تنحي جنرال اخرى ولا جنرال اخرى، تنحي هذا واحد. ماهيش مشكل تاع شخصيه، اشخاص، النظام السيستم. النظام كي نديروا ان ديموكراسي افيك ان جوستيس انديبوندونت، الشارع كي تحب تشرعوا. هذا وزير سرق، هيا جوز هاي فوت اوفرك قايد صالح حكم هذا وهذا. لا جوستيس الجزائريه با ديبوندونت تاع تليفون، سي اون جوستيس اوز اوردر. بعد اسمع، دخل انا ضد الدخول سيد توفيق الحج لا توفيق، لازم هذم كاع يخرجوه. الشعب لا جوستيس انديبوندونت اللي تشرعهم، ماشي هو اللي شرع. شكون هو؟
شكون اللي دارك تمايا؟ شكون فوطا عليك؟ شكون فوطا لا كونستيتيسيون تاعو هذا؟ الدستور اللي تاع الجزائر داروه في السينما في الانستي، داروه في السينما. شاوروا كاش واحد انا فوتي تاع كونستيتيسيون aucun Algérien qui a voté cette constitution comme tous les élections qui s'est passées depuis l'indépendance à ce jour. C'est des élections fraudées comme ils veulent. Voilà. Donc النظام راح تروح. Bien. Laisse le peuple se débrouiller. Voilà. يلس السمور. أشوف لون القبائل مثلا لي زونجيريان وكل الجزائريين من الصغير من الكبير تاع 62 تاع 54 يا الخوا نتفايقوا كاع رانا خوا كاع رانا جزائريين اليد الا ما كانش اليد ما كان والو. الرئاسة من الجزائر اللجان الجزائريين تاعنا لجان تاعنا كي يخرجوا لجان تاعنا اللي فوطاو عليه لجان تاعنا هذيك هي الجزائريه تاعنا. وما تاع هذوك تاع 60 اللي خرجوا وانا جندي ما كاش منها. انا ما نقول. بارك الله فيك. يعطيك صحة يا مدام. يعطيك صحة. بارك الله فيكم. هذه آراء تاع الناس دونك نحترموها. احترموها كل واحد بلغ الميساج تاعو وان شاء الله الشعب الجزائري ما يطيحش في البياج. العشيه نديروا لكم اللايف. بارك الله فيكم. تحيه الجزائر.